Bonjour à toutes et à tous, chers enfants, chers élèves, jeunes filles, jeunes garçons. Heureuse de vous rencontrer de nouveau pour la deuxième partie, comme je vous ai promis. سعيدة بلقياكم أحبائي الصغار، وكنتمنى نكون قدمت ولو جزء بسيط جدا من المعرفة بشكل بسيط بشكل سهل اللي غيساعدكم في الامتحان ديالكم. وهذا الفيديو كتعرفوا علاش أنا متحمسة؟ باسكو مو اوسي جي ان انفون او سيزيام بريمير اللي تنعني الابن ديالي في السادس، اذا كنتضامن معاه ومع جميع الاطفال وكنقدم لي هذا الفيديو جميع الاطفال، وسنه جديده ان شاء الله بنجاحكم يا ربي امين. اذا على بركه الله نكملوا لا دوزيام بارتي. Bonjour et rebonjour chers enfants. Donc la partie غنديروا la grammaire, la conjugaison et l'orthographe. غنبداو la grammaire bien sûr. La grammaire كيعطيكم واحد la phrase ou bien واحد في la grammaire exprimer la cause. Exprime la cause. غتقولوا لي c'est quoi la cause. Par exemple كيعطيكم واحد الجملة. Regardez cette phrase. Les enfants sont joyeux. La maman a satisfait leurs besoins. يعني nous avons ici deux phrases. عندنا واحد جوج جملات وكيدير لكم بين جمله وجمله واحد النقيطات، دونك خاصنا واحد الرابط، واحد الكونجونكسيون بين هذه دو فراز. هاد لا فراز الثانيه هي الاصل ديالها، يعني الاصل ديالها او السبب ديالها الجمله الاولى. دونك سي كوا لا كوز كوم ديفينيسيون؟ سي ان في كي ا لوريجين دان اوتر في، يعني واحد الحدث اللي الاصل ديالو حدث اخر، يعني هذا هو لا كوز. دونك كومون اكسبريمي لا كوز، كيفاش نعبروا عليه؟ nous avons des conjonctions de coordination، هما ادوات ربط. ce sont des expressions sous forme des expressions. مثلا هنا يونا بوكو، كاين بزاف مي عطيتكم هنايا لي بلو سامبل لي ساهلين اللي اكثريه غيكون فيكم كيعرفهم. nous avons parce que et car. Par exemple, venons, on va pratiquer ça sur notre phrase. La phrase ديالنا. Les enfants sont joyeux car la maman a satisfait leurs besoins. يعني أن الأطفال هما يعني سعداء ولا مقتنعين بداك الشيء اللي عندهم. علاش؟ لأن الأم ديالهم لبات لهم الرغبة ديالهم، بيان سور شات لهم اللعاب، شات لهم. دونك لي زانفون سون جويو، هما سعداء. الحدث الثاني هو السبب، هو الحدث الاول. دونك هذيك لا كونجونكسيون دو كورديناسيون في كتجي او ميليو، في الوسط. اليوم كاين اللي كيجيو في الديبي، ولكن هادو اللي عطيتكم هنا باسكو كار كيجيو في لو ميليو ديال لي فراز باش كيربطوا لنا دو فراز. غوفي لا فراز على فورم نيجاتيف، يعني ان هذه الجمله كتكون عندك جمله ايجابيه وغترد حتى جمله سلبيه. Regardez cette phrase. La jeune femme a payé la facture. هنا طلبوا منا une demande de refaire la phrase à la forme négative ou bien de poser la négation في هذه la phrase. إذن أشنو هي la négation؟ نورمالمون لومبلاسمون ديالها في كنديروها عندنا اما نو او لا كان شي فويال كنديرو ان ابوستروف وغنزيدو عليها لو فيرب ونزيدو عليها با، يعني كوم ان ساندويتش. شوفوا هاد لا فراز عندنا يعني تري فاسيل. علاش عطيتكم هاد ليكزامبل وهاد الصوره؟ كوم لي تري فاسيل، سهله بحال اللي كتاكلوا شي ساندويتش. الساندويتش كتعرفوه. دونك غاغاردي يعني عندنا فيه كدير فيه سالاد والفرomage اللي هي لا نيغاسيون، وكديروا الساندويتش الفيرب هو الوسط، وابري كتزيدوا ليه با اللي هو هو تاني كاين لو بان وفيه شاكوتري، يعني باش كيكمل لك لو ساندويتش كيكون ديليسيو. سي بون، vous avez compris, c'est très facile. Donc ici je vais vous donner quelques exemples. La négation c'est en rouge et le verbe en vert، يعني ان الفيرب عندكم بالاخضر ولا نيغاسيون على حسب هاد لي فراز. regarde je ne comprends pas l'exercice، يعني الا شفتوا لا نيغاسيون ديالي il encadre le verbe، يعني ان كنديروا نو وكنديروا لو فيرب وعاد كنديروا با، يعني ان احاطت بالفعل ديالي، الفعل ديالي جا الوسط. tu ne joues pas du piano، il ne lit pas le livre، elle ne va pas en ville، nous ne regardons pas la télé، vous ne prenez pas le train، il ne voyage pas en bateau. يعني كاع هاد لي زيكزامبل الا لاحظتوا ان لا نيغاسيون الانكادر كتحيط بالفيرب وكدير داك الفيرب كيجي الوسط.
C'est bon, j'espère que vous avez compris. Donc, rejoignons la phrase ديالنا. La jeune femme a payé la facture. هنا le verbe ديالنا il est au passé composé. كلشي راه تعرف passé composé يعني كيكون فيه l'auxiliaire في le présent وفيه le participe passé اللي هو هنايا payé. Donc بالنسبة لا négation فين غنديرو هنا؟ La jeune femme n'a pas payé la facture. Donc la négation a encadré l'auxiliaire يعني أنا أحاطت ب l'auxiliaire avoir. Mais le participe passé جا خارج على la négation. C'est bon les enfants? Écrit à la voix active. Les enfants sont émerveillés par les cadeaux. بانت عليكم علامة استغراب. يعني qu'est-ce que ça veut dire la voix active? Je vais vous expliquer. La voix active et la voix passive. كيكونوا عندنا جوج أشكال ديال les voix. La voix active, un verbe à la voix active, c'est son sujet fait l'action. يعني ملي كيكون عندنا le sujet هو اللي كيدير هذاك الحدث كيكون actif نشيط. À la voix passive, un verbe à la voix passive, c'est son sujet ne fait pas l'action. يعني le sujet ديالو ماشي هو اللي كيدير الحدث mais le complément كيكون بلاصتو. On va pratiquer غادي نطبقوا هذا الكلام اللي قلنا. Regardez cette phrase. Le professeur a rendu les copies hier. Sujet, c'est le professeur. A rendu, c'est le verbe. Le complément, c'est les copies d'hier, bien sûr. إذن هذه à la voix active. Sujet ديالك باين معروف ملي كتغمبلاسي باغ il هو باين ولو كومبليمون ديالك باين. إذن ملي كيقول لي الأستاذ ou bien la question transforme cette phrase حولي هذه الجملة إلى la voix active la voix passive pardon. إذن le complément ديالي اللي في la voix active غيعود هو le sujet. Donc غنجيبو نحطو hier les copies. هنا عندي a rendu كيتزاد واحد لو فيرب اللي هو l'auxiliaire être. ولكن غتقول لي فاش غنصرفو؟ Vous allez le conjuguer في le temps اللي كاين في la voix active. هنا la voix active عندنا le temps c'est le passé composé. Donc le verbe être sera conjugué au passé composé. Ont été rendu. و le participe passé كيبقى هو كياخد غير l'accord. Le sujet ديالي كيعود un complément ولكن كنزيد غير البريبوزيسيون par. Donc la phrase ولات hier les copies ont été rendues par le professeur. ولكن العكس عندك مثلا الجملة في la voix passive قال لك ردها في la voix active إذا كدي هذاك الكومبليمون ديالك اللي غيعود هو لو سوجي. مثلا هنايا غيعود le professeur a rendu les copies. C'est bon? J'espère que vous avez compris les enfants. Donc notre phrase اللي عطينا المرة الأولى les cadeaux émerveillent les enfants. هذه هي الجملة لأنها رديناها في la voix active. Passons maintenant aux conjugaisons. Mais les verbes entre parenthèses au temps indiqué. يعني كيعطيكم واحد الأفعال وكيقول لكم ديروهم في الزمن المناسب. Nous, le verbe faire des courses. وعطينا منكم le temps indiqué c'est le futur. Donc غتقولوا لي le futur كاين اللي كيعرف bravo اللي ما كيعرفش c'est pas grave on va expliquer. بالنسبة la conjugaison, nous avons trois groupes. Premier groupe en ER qui se termine en ER. Deuxième groupe, les verbes qui se terminent en ER. Et troisième groupe, les verbes qui se terminent en RE ou bien qu'il y a des verbes qui se terminent en R mais ils appartiennent au troisième groupe. القاعدة كلشي كيعرفها. إذن بالنسبة le premier groupe au deuxième groupe, c'est très facile pour la conjugaison au futur. Comment? يعني هنا عطيتكم هذا لو تابلو سي تري فاسيل لي برونون بيرسونيل كلكم كتعرفوهم. في لي بروميي جروب كنحط الانفينيتيف ديالي جوست حط الانفينيتيف الفيرب كما هو وكنزيد عليه لا تيرمينيزون دو فيتور ا اي ا اس ا او ان اس او زد او ان تي. سي تري فاسيل. بالنسبه للتروازيام جروب باردون دوزيام جروب دونك كتحط ثاني لو فيرب ديالك في الانفينيتيف وكتزيد عليه لي تيرمينيزون دو فيتور. il suffit uniquement d'apprendre par cœur ان فقط ان خاصك تحفظ لي تيرمينيزون par cœur يعني عن ظهر قلب باش كتحطهم كتحط الانفينيتيف وكتزيد هذوك لي تيرمينيزون عادي. بالنسبه للتروازيام جروب لان عارف انه بان ستا طون اللي فيه لي فيرب irrégulier. يعني اش كنعني بإيريغولي؟ ça veut dire les verbes اللي qui ils changent de forme كيغيروا لي فورم ديالهم.
إذا هنايا لي تيرمينيزون هما هادوك مي ردوا بال الراديكال. Avoir être au futur c'est très facile. J'aurai, tu auras, elle aura, nous aurons, vous aurez, ils auront. هذا avoir. Être, je serai, tu seras, il sera, nous serons, vous serez, ils seront. Et aller, c'est un verbe de premier groupe, mais il change de forme ولكن واخا كينتهي ب ER راه il appartient au troisième groupe. كيبان لكم نتوما ER premier groupe ولكن راه كينتمي هو التروازيام جروب. دونك ها لي تيرمينيزون ديالو هاد لو فيرب خاصكم تحفظوه لان il suffit de le mémoriser باش تعقلوا عليه. دونك لا فراز ديالنا ساهله هنا. Nous ferons les courses. Fatima poussait le chariot. طالبه منكم هنا الباسي كومبوزي. Donc c'est quoi le passé composé? Le passé composé égale auxiliaire avoir ou être présent plus participe passé. هذه القاعدة. كتاخذ البارتيسيب l'auxiliaire avoir j'ai tu as elle nous avons vous avez ils ont وكتزيد عليه البارتيسيب passé ديال الفيرب. Ou bien être. إذا هنا عطيتكم واحد لا ريغل زوينة سهلة. Premier groupe participe passé les verbes ils se terminent par e. Par exemple chanter c'est chanter e accent. Deuxième groupe finir fini avec i. Troisième groupe, le participe passé imma U, imma S, imma T. C'est bon? Pratiquons maintenant. Fatima a poussé le chariot. C'est simple. Les clients payaient, le verbe payer, les factures. نطلب لكم le présent de l'indicatif وهذا سهل بزاف. Les verbes qui se terminent en ER راهم ساهلين هنايا. إذا juste d'apprendre les terminaisons. غتقول لي اشنو هما les terminaisons ديال البروميير جروب. عندنا E, ES, EONS, EZ, ENT. Il suffit أنك تحيد la terminaison وكتزيدها. إذا هنا كاين des cas particuliers. مثلا pays عندها Y, on va la remplacer par I. Y كترemplacer par I. هنا أعطيكم هاد لا ليست مثلا كاين CER, GER وهذه يعني par exemple placer, plaçant, manger mangeant يعني هاد لي كا راه كيكون فيه واحد الشونجمون باش لو فيرب يجي هو هذاك. دوزيام جروب سهل عندنا اي اس اي اس اي تي اس. انا كنقول لهم هنا ماشي اي دوز اي سون اي سي اس. سي بون انك تزيد هاد بعد دابا غراندير غرانديسون choisir choisissant rougir rougissant. داكور. اذا réunir réunissant. دونك هنا كتسمعوا ديك ايسون. اما التروازيام جروب حتى هو راه سي ان جروب ايريغوليي يعني اما اس اس تي. وها هما هنا درت لكم باش ما نطولش عليكم لا فيديو. ها هما درت لكم لي تيرمينيزون اي سوفي دو ريفير لا فيديو غتعرفوا لي تيرمينيزون ديالو. Maintenant les clients payent les factures. شفتوا حيت y je l'ai remplacé par i. Maintenant à la fin nous avons l'orthographe. Lorsqu'il s'agit de l'orthographe كنعنيو يعني l'écriture يعني الليكسيك كيفاش غنكتب هذيك الكلمه. عادة la plupart du temps il vous donne le pluriel des mots كيطلبوا منكم الجمع ديال بعض الكلمات. feu, pneu, journal, chacal. إذا لا ريغل دو بلوريال أكثرية ميم حنا كبار ماشي نتوما صغار حنا كبار عندنا يكون عندنا واحد التردد ولا واحد اللبس في أن نفهموه. إذا سهلة غنعطيكم واحد القاعدة اللي غتساعدكم. باغ اكزومبل عندكم هاد ليماج هنايا بلوريال دينا. هنا كاين كي سو تيرمين باغ كاين البلوريال كي نو شونج با. عادة هو البلوريال كنزيدو اس على الكلمات. كنسمعوا البلوريال يعني كنزيدو اس. مي كاين دي كا يعني مثلا بحال ان اوي دي زيو ان سيل دي سيو. هانتوما شفتوا هنايا كاين دي مو كيتشونجاو. وكاين اللي كي سو تيرمين باغ اس اكس او بيان زد. ان سورسي ou bien une souris دي سوري. يعني الكلمات اللي كينتهيو في المفرد ديالهم باس و اكس و زد راه ما كيتشونجوش كيبقاو نفسهم. وكاين دي مو كي سو تيرمين باغ ال او او بيان او. هادو كنزيدو لهم اكس صوف دي زيكسيبسيون كيكونوا حالات استثنائيه. وكاين دي مو كي سو تيرمين باغ اكزومبل ان اي كوم لاي يعني كينتهيو ب ا اي اكس ça veut dire x. travail travaux. C'est bon les enfants. il suffit انكم تحاولوا ترجعوا الفيديو مره وجوج وثلاثه باش تعقلوا على هاد لي بلوريال. سي فاسيل سي تري فاسيل. اذا هنايا عندنا البلوريال نطبقوا feu
on va ajouter X. Pneu, je vais ajouter S. Chacal, j'ajoute uniquement S. Travail, travaux. Les homophones, chers enfants, les mots qui se prononcent de la même façon mais ne s'écrivent pas de la même façon. يعني الكلمات في السمع كنسمعوهم نفس السمع ولكن ما كيتكتبوش بطريقة واحدة يعني ما كيتشابهوش. إذا je vais vous donner un exemple. Par exemple, هنا عندنا Manal et son petit frère sont allés au théâtre. sont. إذا إنا هي اللي غنكتب في الأولى، إنا هي اللي غنكتب في الثانية. Je vais expliquer. عندنا بزاف ديال لي زوموفون و je vais vous donner des exemples. Par exemple, عندنا le a اللي هي l'auxiliaire à voix وعندنا البريبوزيسيون a. عندنا a اللي هي conjonction وعندنا est اللي هي l'auxiliaire être. عندنا on et on pronom personnel وعندنا هنا l'auxiliaire avoir. ce et ce هنا البرونون ريفليشي وهنا البرونون ديمونستراتيف. دونك خاصنا نعرفوا كل واحد امتى نستعملوه. بيان سور هنا جو في فو دوني دي زيكزامبل وبيان سور افيك ليكسبليكاسيون ديال كل اكزامبل. دونك نوتر فراز منال اي سون بوتي فرير لان سون جات دوفون هاد او ان كتكون دوفون ان adjectif ou bien devant un nom يعني كتكون قبل un nom. اما sont اللي هي l'auxiliaire être راها ملي تشوفوها هنايا لاحظتوا في هاد لا فراز راه من موراها un participe passé. lorsqu'il s'agit d'un verbe كديروا sont اللي هي l'auxiliaire être. اما الا كان un nom وطالبا منكم اشنو كديروا ديك البوسيسيف. جيسبر كو جي بو اكسبليكي ان بو ولا قدرت نوضح لكم شويه ديال لا غرامير ولا كونجيغاسيون اي لورثوغراف. il suffit de refaire la vidéo مع لي زيكزامبل اللي عطياكم. سي تري فاسيل. il ne reste اش بقى لنا ليكسبرسيون ايكريت. غنخلي لي فيديو بوحدو باش ندير فيه لان فيه براتيك وهو اللي عندكم باسكو اول خطره كتعاملوا معاه. اذا غنخليو لي فيديو راسو ان شاء الله وبالتوفيق. بون شانس chers enfants et je suis avec vous. انا معكم. à la prochaine vidéo et à bientôt.